در موج برنامه اطلاعاتی خبر. پیدایش دو عید نو در تقویم تاجیکستان. هوای دو روز آخر سال 2021 در تاجیکستان چگونه خواهد بود؟ خورشید نظرف با کمربند چمپیونی از روسیه به وطن برگشت. مهاجران بی پتنت اخراج می شوند و کارفرمایان جریمه هنگفت. رسانه ها طالبان سوی زنان اعتراضگر در کابل آتش کشیدند. علامت کرونا که از مرگ درک می دهد. پارلمانی تاجیکستان سنه 20 اپریل را در کشور همچون روز کارمندان مقامات عدلیه و 26 ایول را روز کارمندان مقامات اجرای جزای جنایتی تصویب کرد. طبق اطلاع دفتر مطبوعاتی مجلس نمایندگان تاجیکستان، این تغییرات به قانون درباره روزهای عید وارد شدند. تاکید شده است که تغییرات مذکور از جانب حکومت کشور پیشنهاد گردیدند و وکیلان مردمی آنها را پذیرفتند. در برابر عیدها که بدون استراحت تجلیل می‌گردند، تاجیکستانیان در روزهای تجلیل از سال نو میلادی، نوروز، عید مادران، روز غلبه، وحدت ملی، استقلال، روز کنستیتوسیا و عیدهای رمضان و قربان استراحت میکنند. همچنین سالهای آخر در تاجیکستان با قبول تغییرات به قانون درباره روزهای عید، نمایندگان تقریبا همه بخش‌ها صاحب عید کسبی خود شده، برخی از جشن‌های اجدادی نیز از قبیل مهرگان و سده نیز احیا کردند. هوای دو روز آخر سال 2021 در قلمرو تاجیکستان تغییر یابنده بوده، اساساً به بارش خواهد شد. خبر داده است جمیله بیدولایeva، معاون مدیر آب و هواشناسی تاجیکستان. در مورد شهر دوشنبه آب و هواشناسان اظهار داشتند که دو روز آخر در پایتخت هوا تغییر یابنده به بارش در نظر است. از جمله شبانه 1-3 درجه خنک، روزانه 7-10 درجه گرم می شود. با اطلاع منبع در ولایت ختلون دو روز آخر ماه دکامبر هوا شبانه 0.5 درجه خنک، روزانه 9.5 درجه گرم پیشگویی کرده می شود. اینچنین در شهرهای کلوب و بختر هوای تغییر یابنده به بارش در نظر بوده، احتمال فرآمدن تمام تنک پیشگویی کرده می شود. دوام دو روز آخر سال روان در قسمت های کوهی ولایت سوخت شبانه تا 10-16 درجه خنک، روزانه 1-6 درجه خنک پیشگویی می گردد. در ولایت مختار کوهستانی بدخشان هوای تغییر یابنده به بارش در نظر است. اظهار می دارند آب و هواشناسان. ورزشکار شناخته تاجیک خورشید نظرف بعد دریافت کمربند چمپیونی در لیگ آسیونگ ایگلز 23 به وطن برگشت. در فرودگاه بین المللی دوشنبه پرچم برداری کشور را هواداران زیاد این رشته ورزش گرم و صمیمی استقبال گرفتند. خبر می‌دهد امید خاور. هواداران زیاد نمودهای محاربه‌های آمیخته در فرودگاه بین المللی دوشنبه جمع آمده دستاورد ورزشکاری موفق تاجیک خورشید نظرف را صمیمانه استقبال نمودند. یادآور می‌شویم که این ورزشکار شناخته تاجیک چند پیش در رقابت نهایی مسابقه لیگ آسیونگ ایگلز 23 با نماینده جمهوری چچنستان اسود احمدوف قوه سنجیده با حساب 5-4 دست بالا شد. رقابت ورزشکاران شام 25 دکامبر سال جاری در شهر گروزنی برگزار گردیده بود. خاطررسان می‌شویم که این اولین کمربند چمپیونی خورشید نظرف در لیگ آسیونگ ایگلز به شمار می‌رود. حالا بعد این پیروزی شماره غلبه‌های ورزشکاری تاجیک به 9 عدد رسید. او در فعالیت ورزشیش باری هم شکست نخورده است. در روسیه از 1 ینور سال 2022 شهروندان خارجی نه تنها برای فعالیت کاری غیر قانونی جریمه بلکه احتمال از این کشور اخراج شوند. در این باره وزارت کارهای داخلی روسیه خبر می‌دهد. وزارت افزوده است که مهلت امتیازهای موقتی برای مهاجران کاری که از جانب پرزیدنت فدراسیون روسیه ولادیمیر پوتین ارائه شده بود سنه 1 دکامبر سال جاری با آخر می‌رسد. وزارت کارهای داخلی به خارجیانی که بدون اجازه کار کنند توصیه داده است که فوراً با مقامات کارهای داخلی مراجعت کنند. علاوه بر این کارفرمایان باید مناسبت‌های کاری را با شهروندان خارجی به رسمیت درآورده. در این باره مقامات منطقوی وزارت کارهای داخلی را در دوام 3 روز آگاه نمایند. از 1 ینور سال 2022 برای اشغال غیر قانونی کارگران مهاجر بغیر از جریمه، همچنین اخراج از روسیه و ممنوعیت ورود به این کشور نیز راه اندازی می شود. علاوه بر این کارفرمایان برای قبول مهاجران بدون حجت تا 800,000 روبل جریمه خواهند شد. آمده است در خبری وزارت.
طالبان ба тазоҳуроти занони афғонистон дар кобул вокуниши мусаллаҳона нишон доданд. хабаргузории афғонистони асфака иттилоъ дод ки толибон сӯи занони эътирозгар оташ кушоданд. манбаъ меафзояд ҳодиса дар минтақаи бемористони созмони башардӯстонаи итолиёвии эмергенси рух додааст. дар бораи талафот ва захмиён ҳоло маълумоте нест. қаблан шабакаи телевизионии толонюз хабар дода буд ки гурӯҳе аз занон дар пойтахти афғонистон тазоҳуроти эътирозӣ доир намуда талаби эҳтироми ҳуқуқ ва беҳбуди шароити зиндагиашонро карданд. ин шабака бо истинод ба шиорҳои занони норозӣ мегӯяд: мо садои мардуми гурусна ҳастем, занҳо аз хоб бедор шуданд, мо аз табиз нафрат дорем. гуфта мешавад дар тазоҳурот даҳҳо зани афғонистонӣ иштирок карданд. дар гирифторони коронавирус аломате ба монанди кабудшавии пӯст мушоҳида мешавад. дар ин бора дар суҳбат бо ура.ру ходими пешбари илмии донишгоҳи давлатии Москав ба номи Ломоносов вируссинос биологи молекулавӣ Максим Скулачев хабар дод. ба гуфти ӯ вайрон шудани оксигенатсияи хун, фаъолияти шуш ва варамии онҳо як аломати маъмулии коронавирус мебошад. ин падида дар ҳолатҳои вазнин будани беморӣ мушоҳида мешавад. мутахассис тавзеҳ дод ки сианоз яъне кабуд шудани пӯст ва лӯҳпардаҳоро бо ёрии пульсоксиметр пешгӯӣ кардан мумкин аст. вақте ки оксиген аз сатҳи муайян паст мешавад, фавран ёрии таъҷилӣ занг занед то ба сианоз оварда нарасонед, таъкид кардааст вируссинос. дар чунин ҳолат шахс бояд фавран дар беморхона бистарӣ шавад. беморро бо ёрии оксиген, вентилятсияи механикӣ ва доруворӣ наҷот додан мумкин аст. кабуд шудани пӯсти беморони COVID-19-ро мудири кулли Clinical Excellence Group иммунолог, номзади илмҳои тиб Николай Крючков низ тасдиқ кард. ӯ қайд кард ки дар чунин ҳолат аксаран бинии беморони гирифтори коронавирус сафед ё кабуд мешавад. сианоз хеле кам ба тамоми бадан паҳн мешавад. шунавандагони гиромӣ, дар ҳамҷо барномаи иттилоотии хабар ба поён мерасад. тансиятун якно бошед. хайр. барномаи иттилоотии хабар аз рӯйдодҳои Тоҷикистон, минтақа ва ҷаҳон огоҳ бош.